Ben tarihe göre mi gene Canım. هذه جواب المعارض. لروح النبي وآله وأمته، خصوصا لروح أستاذنا الفاتحة. Tamam. Suyunu.